اثنين يوم الأمس في خط العشاش ماتوا بحادث والخسارة جامدة. سيارة السواق قرحت كالطماش حتى الإطارات انتهت والقاعدة. ما شلوا الأجساد إلا في فراش. الخط شاهد والمشاهد شاهده، والله يعلم ثالث الاثنين عاش أو مات متأثر وفاقد ساعده. هذا أكيد أقدار ما فيها نقاش، بس السبب في الخط سرعة زايدة. قل الذي عقله جنن مرة وطاش، كل المصايب في طريقك واردة. الخط ما يرحم كثير الارتباش، بين الحياة والموت غلطة واحدة. السر وانا اخوك في قطع المعاش، لو به معاش ان السواهر واجدة. من جاي يفحط يلقطه ضو الفلاش، ومخالفه غصبه تجيهم وافده. والعسكري با يضبط الناس الطياش، ويضبط العسكور لخطة قايدة. السلعة ما نصبح في البلدة هشاش، والعدل ضايع والمحاكم راقده. امشي دلا من هاش يا سواق هاش، البعض شكل الموت قد بيطارده. والناس حولك هم بشر ما هم كباش، حافظ عليهم والتزم بالقاعدة. وبطل التفحيط يا ثور القراش، أبوك مستنيك هو الوالدة. بيسألوا ليش الولد ما قد أتاش، وأخوك فاقد لك وأختك فاقدة. حرام تجعل دمعهم ينزل بلاش، قد فحطوا قبلك وما بش فايدة.